ህያብ ዴሊቨሪ ውራት አማዊልና ስተፈላል ዩናይት ሰርፕራይዝ ፓኬጃት አዲስ አበባ አንት ነበር አፍቃሪኩም ከቡን ከተብትኩምን ዘመድኩም ናይፈርኩምን ናይፈትወትኩምን መግለጺ ህያባት ዝና ሰርፕራይዝ እንደብራልኩም ተዳሊና ለና ከመሆን አሙል ዓለም ንትነብሩ ውራት አማዊልና ትደሊዎ ባህላው ቁዳውንትን ቅመማ አማማትን በሐጽር ጊዜ ናዘለኩም አድን ቦታን ዴሊቨር እንደብራልኩም ተዳሊና ለና ንዝበ ለጻ ሐበሬታ በተፍታህት ያለው ስልኪ በዋትስአፕ ኢሞ ሜሴንጀር ቴክስት ዘምግባር ወይ ከሜሴጅ ከመጽሐፍ ኮንታክት ግበሩና ህያብ ዴሊቨሪ ሰላም ሰላም ኩራት ተከታተልት ያ ሚዲያ ከመይት ሆኑን ሐድሽ ደስንኩም ና ቻናል ላይ ተመልከቲ አና መሰረት ይባል ለሎሙን አሁን ስጠቀም ሐለጣም ሐሳብ ይዘርኩም ቀረብ ያለሁ ለሎም ይዘርኩም ዝቀረው ከሐሳብ ከመይገር ከአኻ ሮማንቲክ ወዲ ትኸውን ወይ ከአ በቃ ፍቅሪ ሮማንቲክ ወዲ ትኸውን ወይም ደሞ ሐሚገር ከአኻ በቃ ተፈቃሪ ታይባል ሐሪፍ ወዲ ሹቅ አይነት ወዲ ለሐቀይ ቆም አይነት ወዲ ትኸውን ደቀንስዮ ከም ሐሪፍን ወዲ ሹቅ አይነት ወዲ ንኽሪ አኻ በቃ ስልጡን ወዲ ለሐቀይ ንኽሪ አኻ ትጎሮም ዘለካ ነገራት ማለት ሐር ሐደ ግዜ ብዙሓት ምሁራት ፈላጣት ስማርት ዝኾነ ወዳት ኣለው ግን ከመይ ገይሮም ፍቕሮም ክገልፁ ከም ዘለዎም ከመይ ገይሮም ሮማንቲክ ሞመንት ክፈጥሩ ከም ዘለዎም ስለዘይፈልጡ ተነዋልድ ከም ሓሪፈ ይርዮም በ ከምዝፋራ ነገር እየን ዝርዮ ግን ቶም ወዳት ኮ ስማርት እዮም ኣእምሮኦም በሊሕ እዩ ምሁራት እዮም ፈላጣት እዮም ግን ተን ደቂ ኣንስትዮ ከምዝሳርተን ሓሪፍ ወይ ከዓ ሮማንቲክ ኢለን ዝፅውዖ ዓይነት ወዲ ገይረን ኣይርዮምን ማለት እዩ ስለዚ ከመይ ገርኩም ኢኹም እዚ ማለት ክብለኩም ከለኹም ኣብ ፍቕሪ ክትኮኑ ከለኹም ነቲ ኣፍቃሪትኩም ብተወሰነ መልክዑ ክተርእይዋ ዘለኹም ኦቨር ዚ ነገር ዝተደራሪብኩም ላ ታጓል ንሰይ ተታድም ኢኹም ትክሊ ግዜ ዝብለኩም ግን ሓደ ሓደ ግዜ ከምዚ ዓይነት ሮማንቲክ ሞመንት ብምፍጣር ብፍላይ ድማ ከይትሰላቸዎ ፍቕሪ ብኣኹም ከይትሰላቸዎ ካሊእ ወዲ ከይትምነ ከምኡን ከዓ ንዓኻ ዘለዋ ፍቕሪ ናወስኸ ንክኸይድ ኣብ ዝተፈላለዩ ወቅትታት ከምዚ ዓይነት ሮማንቲክ ሞመንት ምፍጣር ብጣዕሚ ወሳነ ነገር እዩ ማለት እዩ ብዙሓት ተኸታተልተይ ስለዚ ንዚ ዝጠቅም ብጣዕሚ ትፈትውዎ ጠቃሚ ዝኾነ ነገር እየ ሒዘልኩም ቀሪዮ ማለት እዩ ሎሚ ክሳዕ ፈፀምታ ፅሊልኩም ክትከታተሉኒ ብክብሮም ብትሕትናን ይዕድመኩም ሃዮና ንፅና ቀዳማይ ቀዳማይ ደቂ ኣንስትዮ ዝፈትዎ ማለት እዩ ከም ሮማንቲክ ዓይነት ወዲ ዝርአኻ ኣብ በቃ ፍዮሪ ጊፍት ምሃብ ማለት እዩ ሮዝ ጊፍት ምሃብ ሕጂ ካብዚ ሕጂ ሎሚ እዚ ግዜ ዋላ ሓበሻና ተለመደ እዩ በተለይ ካብዚ ዓዲ ብጣዕሚ ዝተለመደ ነገር እዩ ምክንያቱ ፍዮር እውን ድሓን ስለዝኾነ ዋግኡ ብቀሊሉ እውን ክትረክቦ ስለዘይትኽእል ማለት እዩ ስለዚ ኢሶኬ ግድን ክቡር ፍየር ክኸውን የብሉን ገለ ብዙሕ ኢንቨስት ዝገበርካ ዝኾነ የብሉን ወይ ከዓ ምናልባት ፌብራይት ፍላወር ክህልዋ ይኽእል ታፍቃሬትካ በተለይ ብደገ ትነብር ትኮይና ትፈት ዓይነት ፍዮር ክህል ይኽእል ግድን ንሱ ክኸውን የብሉን ግን ሓደ ሓደ ግዜ ከምዚ ዓይነት ፍዮር ይሒዝካላ ምክያድ በቃ ክነግረኩም ይኽእል እንጓል ንሰይቲ ብጣዕሚ እያ ትሕጎስ ብጣዕሚ ደስ ዝብላ ብጣዕሚ እያ በቃ በተለይ ሕጂ ንኣብነት ሰበይትካ ትኮይና ማዘርስደይ ክኾን ይኽእል እዩ ወይ ከዓ ቫላንታይን ገለ ከምዚ ዓይነት ጊፍት ክትባ ከለካ ካብ መጠን ላዕለያ ኢንጆይ ትገብሩ ማለት እዩ ስለዚ ሓደ ማዕር ክንደይ ሮማንቲክ ምዃንካ ትርእየሉ መንገዲ እዩ ማለት እዩ ጊፍት ምሃብ ከምዚ ዓይነት ፍዮር ክኾን ይኽእል እዩ ልቢ ቅርፂ ካሊእ ዝኾኑ ጨናታት ክኾን ይኽእል እዮም ገለ በተለይ ከምዝትርእዎ ኣነ ሕጂ ሰርፕራይዝ ዝገብር ከለኹ ሒዘዮም ዝኸይድ ህያባት ኣለዉ ፍቕሪ ዝገልፅ ህያባት ማለት እዩ ቅሕተይ ክኾን ይኽእል እዩ ከምዚ ዓይነት ፍቕሪ ዝገልፅ በተለይ ድማ ፍዮሪ ሒዝካ ምኻድ እዚ ተቐዳማይ ከም ሮማንቲክ ዓይነት ወዲ ክትርእካ ዝገብራ ነገር እዩ ማለት እዩ ተኻልኣይ ድማ ቸኮሌት እዩ ቸኮሌት ብጣዕሚ ዝገርምኩም ነገር ኣብ ውሽጥና ዘሎ ላቭ ሆርሞን ይብልዎ ፈረንጂ በዓል ዶፓሚን ብሓይሊ ክምረት ከሎ ውሽጥና ዝልብና ዓግርግር ዝብለና ናይ ምጥማይ ከምዘቃ ናይ ፍቕሪ ስምዒት ከምኡ ከዓ ናይ ሴክሽዋል ስምዒት የነቃቃሕ ተባሂሉ ካ ዝእመን ነገር እዩ ቸኮሌት ማለት እዩ ስለዚ ቸኮሌት ንፍቕሪካ ነፍቃሪትካ ምሃብውን እዚ እውን ካብ ብጣዕሚ ሮማንቲክ ወዲ ክትርእካ ንዓኻ ዘለዋ ፍቕሪ ክውስኸን ዝገብር ነገር እዩ ማለት እዩ ስለዚ ሓደ ሓደ ግዜ ሓንቲ ዋላ ሓባ ቸኮሌት ክትኮን ትኽእል እያ ዝኾነ ቸኮሌት ሒዝካላ ምካድ እዚ ብጣዕሚ ደስ ዝብል ነገር እዩ ማለት እዩ ካብቲ ሳልሳይ ድማ ሃይኪንግ ክኸውን ይኽእል እዩ ብሓንሳ ኮይንኩም ናብ ጎም ክንድ ገለ ማለት እዩ ከምዚ ሃይኪንግ ነገር ወይም ድማ ወክ ምግባር ሲምፕሊ ወክ ምግባር ዝኾነ ፓርክ ዝኾነ መዘናግዒ ቦታ ንፁሩ ኣየር ትርእዩ ትረኽብሉ ኔቸር ትርእሉ ቦታ ክኸውን ይኽእል እዩ ካብ ኩሉ ግዜ ናወሰድ ካብ ዝኾነ ፀልማት ቡና ቤት ትእድ ትጋብዛ ወይም ኣብ ዝኾነ ፀልማት ገዛ ድራር ተብልዓ ወይና ዳበርገር ሒዝካያ ተኣቱ ኤቭሪደይ ከምዚ ዓይነት ወክ ትገብርሉ ፅቡቅ መናፈሻ ፅቡቅ ኣየር ምስ ተፈጥሮ ምስ ኔቸር ኮኔክት ትገብርሉ ከምዚ ንዓይነት ሰንሴት ዘለዎ ቦታ ክኾን ይኽእል እዩ ፀሓይን ዓረበት ትርኢሉ ማለት እዩ ከምዚ ዓይነት ወይ ቢቸ ከባቢ ፅቡቅ ብቻ ሮማንቲክ ሞመንት ይፈጥር ትብልዎ ቦታ ወይም ከዓ ኖርማል በቃ ኣግራብ ዘለዎ ግሪን ዓይነት ኤርያ ወክ ምግባር እዚዩ እውን ተሓደ ብጣዕሚ ከም ሮማንቲክ ወዲ ክትርእካ ታጓልን ቲ ሞመንት ምስ ደስ ዝብል ኣየር ምስ ደስ ዝብል ኩነታት ኣብ ውሽጣ ንክተርፍን ዝገብር ከም ሓሪፍ ወድካ ንክትርእካ ዝገብር ነገር እዩ ትራብዓይ ድማ ማሳጅ ምግባር እዩ ንሰበይትካ እግራ ክኸውን ይኽእል እዩ ምሸት ምሸት ብደንቢ ብዘይት ጌርካ ገለ ማሳጅ ምግባር እዚ እውን ከም ሮማንቲክ ዓይነት ወዲ ክትርእካ ዝገብራ ነገር እዩ ምክንያቱ ዝተለመደ ነገር ኣሎ ባህና በቦታትና ገለገለ ወድን ጓልን ብሽሞም ናዕሊ ኣይፅቀውነት ትሕለፍቲ ገለ እዩ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ወዲ ካብ ትኸውን ያው ቲ ማስኪለኒቲ ወሳነ ነገር እዩ ኩርዕ ዘልካ ክብሪ ዘልካ ንዓልካ ተኽብር ክትኮነ ኣለካ እዚ ማለት ኩሉ መዓልቲ ተርመጥመት ማለት ኣይኮንኩን እግራ ንሓሰካ እግራ ንሓፀብ ካብዓል ማለት ኣይኮንኩን ግን ሳምታይምስ ከምዚ ዓይነት ኣብ ዝኾነ መናፈሻ ኮይድኩም ክኾን ይኽእል እዩ እግራ መሳይ እዚ እውን ብጣዕሚ ማሳጅ ምግባር ደስ ዝብል
مومنت فتر كمون عافم فولين رومانتيك عينت وديك ريكاز قبر نغري خالي نغر كعا بقى وسان وسان نغر مالك بيتك مزحت ومودات حدا مزاتهم كمرون مال طيب وزيت دلي ونغر ويك على راحت بتشخط غور وتدلي نغر انت ايو زي مسعام مسعام صعام مازيون بتعم رومانتيك موهانكا كترز غارا نغري سلازي خونا بوتاختلو تقلي حدبت انفرام صعام غزا غبارا مسعام غلز نغر زي فولين رومانتيك عينت ودخت غبرك عايز غبر مالتي زغربكو نغر انا قول اخوينا مالتي غلطت بتعم فوتوم صح حدار نيرون مالتي سلازي نستعطون مالتي بتعم خاز فوتو لهم نجار انتاعي كل جزي مزيو بقى كيس عما قال لك كم فوراتهم مسرقة مالتي أنا إذا حفرك كنهم بتعم حدارهم كم موديل يريون هنا بقى مالتي ويدس كل خاص كحج قالوا أربعة ولعت أبي ترى شو ممكن أحنا ترى بعد ولعت أولين هلو من ما ينورهم منكم رعو كلهم هم جات أم من مالتي نسوهان عزيني يرجن نستعطى مهيرة مسو شير كوينهم نصرف نسا إنجنير كوين عجلة أمير وهم مالتي بنشتى بعد كلعت وليد هلو سلست فوق صريحة مالتي بتعم إكزامبل يوم كصحج كرايز اللو فاميلي أم زمزات سلازي قول عحينا نتايب نيرانا تيني إجر كينا قول عصر شوعة تقل عصر شدش عمتنا لهو بقى خمناتهم حدار صفوتو ينورن كاو كلو اللي على حاز فوتو اللي من تايب بقى إبري دي مزي سع ما قالا داكم قال عينا ما يمزشفنو مالتي غاب محفارو مستل على مالت ما عرخن دي حريف مخانو تسوى يا حضر يكال حوالا سات بلا نسي يقول بزوحنا قراريني بقى خدو كل قزي قدام مشات وزيهم بكاندل دراري والعقالة ولا نهفتم ناي كلو نقارو مال عليلا أنا زامنو كنت يوم زلو سمم عيو وكنت يوم زلو understanding يو سلازي أب كلت يخم زلو بك أمالا حدار أتكم كم زعينات بومانتي كنت أول نسيت بفقر وسعرة كمي غير كمال تحر حدك زي بزح سن تاي قد ماني مسلاكم كنا قراكم زدال لنا قال بزح نقر زبالا شو حدانا زبالا شو سرحنا زبالا شو أقول الناس اللي نقرأ سبالة شو حدا حدا كذي ويزدم كان مس عند تل عليه حج مرز حد وصح حدا رفضته كله قال قال تاي مسلو ويمسح ما مس عم الدرس لازق أربعة ويدرس لازق كانوا عقلي مسلو كان حدا حدا كذي كل نقر نحزله بتقول إن السيتي هم بتود توعتي ويزدم قد لا ينقر ويزدم كله له كل نقر بويزدم مثلا يجزل سرح بويزدم يس لازم كم عينة تودي خاص خوايز عينة تودي تكون كم يكير كمالت كل نقر تاي جرب كتجبر لا لك أنت سويتها تاي كتوع لك تاي حجنا أمنت بقى تراديشنال ماسكيلانيتيز بها النقر أنا بتعمي إذا عملنا له ما أتكم زوم بقى بوسك خون ودي بتعمي إذا عملنا له خون رأس خون ناي جزاز أنا بتعمي إذا عملنا له خالص زي كعملنا اللي خل مالتيو كم زعنا بمعرنة تجلا جلا أمن المعرض بحالي لأن كلتين أنا كلتين أزمن حلف النتيجة لنا ودي خون قال ناي وعلى نازخونا حلف النتيجة لنا ناي وعلى نازخونا بوتال لنا ناي وعلى نازخونا درجة لنا مالتي حجنا عملت بمتحف قدس حاونو على ترينا يا ودينا يا جزارة سيبل تقول نسيت عن تايبل لك كريستوس بيتا كريستيان كم زفكرة نسخة حال بقى كم زفكرة يبل نسخة قد رسي غاكو رسي نتكا قدف يبل نسار اسخة تونا يبل ويكا عمارة نهت يبل سلازي ما حرا ينازل نقر أنا أمن اللون كلتينا ديفرنتينا نفل علينا كل كذي زي كعد نقر ود رسي خونا اللو إذا مالت تراديشنال ماسكيلانيتي إذا يحج بزوح كذي أول دنا نمتع حدارنا ويك كذي تصنع خمي حدار تصنع حقل أنبل من دين حدارهم كم تصنع تفوت ريهم تمودات ماسكيلانيهم ماسكيلانيتي تقلنا تراديشنال ماسكيلانيتي ود النتوف بدن بقيرهم يوم دومينا النتوف من رأس النتوف من ذقل سو مالت سلازي بستوى السنة ملك وعلا كله قد عيهون كله تقامي كونان برقد سنعي كادم كالتشور قم بستوى السنة ملك وعو سو اي افقزو رأس موحانو كلك خيولون بزنا قارزم 8% انا استعماما ما شايم زي كيرو نقاري مالتي انا فيمينيستي خونكون زي كيرو نقاري مالتي سلازي خنا قراكم زدال الفتواتي تريت مقباركم فقر محاوكم تصبقوا كم زغيركم رومانتيك موحانكم مالتي جن ماسكيلانيتي نتكم ويك عصاو عينتكم رأس نتكم قد كتبدا كمانت كتبدا مع رأينا مع رأينا قلا ملا مع رنات مع رأينا سرح لنا سامتين بثلي بيروب حجي نحرر بدعم خبيدنا قرد هو ونيت اللاس على سولا مع رنات مساقو مع رأي سرحا مساقو مع رأي تشاكي من قلا سرحني أطوا مع رأي أتوتيت واشعو مع رنات نو ويكم ايكونان كل قدين ساو وديها او قزا زاد ليك انا قرر لسخا قديه تخلون سويتها كتفكرا فقرخت وازق بأكا بوتالون ساعة نحها خمسة وعي كده خبرك هتزقد بقى كاريش بيك تخط بقى كجديت عايو جدب كده قبل لك جديت عايو ما نتيجة زفتو حتى قطعت اللي الاستراتيجية الماسكيلانيتي أنا بدعم زفتو نجاري ودي كده فتو تدل تكون كا سترونج كون سبورت صراحة كل كذي سترونج كون بقى دومينين كون ماسكيلين كون ولا ببهرقة ولا بدقة ونجرك ماسكيلان مهان بدعم وسان نجاري مالتي فتو هذا سلازز نجار زي كي حا كي لعقكم كم تقولكم زي لهم كان زم قارب سعام بقى جنب راديو قص راديو قال زي نجارزي بتعم حريف جنتلمان ويك رومانتيك عيلة ود كيرا نعها قطرة إيكاز قبر نجاري مالتي شر شيء أنت أيو باكيشن حس كايوتا حد حنا مالتي سبيشال زهونا باكيشن غدي يوم الدالو
صبوا باكيشن عفواً عديز كاري ختكيد ذلك ولا أنا منش نأكل رواقة تمام نقول صيحم شت من لسه الأخواني خالي زخنا نجار مرأي وي موزيم دي خطر يزلكم وزخنا بيش كواديهم باكيشن وتشم كحرم عفوا تمام تحديكم تزناجي حم توزلكم زيون تحدا سبتلي سرپرايز كنت جارك كله خاب زخنا وينها عم نا حداركم عم تديو جلاديو مالت بتلي بدقت نور ساعات نعوم بدعم قليلي مهناتو كسرحهم نعلو سيف كم تجبرو يفلت إيه نباكيشن ده وهاي عرفتون كم زوهاكم مالت سلا زيكم زي لايفي شورت بدم بغيركم تتعاملوا مالتي حدا فتفكاريتكم بك ارسل الميمور خد حلفون عاخا بك تايسي انا خاقون خد فليهم تقوروا تخالعي كعا نعاهم هنا بهيواتكم هنا بك هيوات من بارز زيوت حدا قولوا مالتي نايكا في الباكيشن يسلا زي زيوان بدعم وسعنا نقاري مالتي كوت خالي دما ساوند تراك يحلوهم كل جديد زخونا مومنت خلوكو لو نعم نت بارز دي خلوكم زلو ويهي يعني برسار دي خلوكم كل زمان نجرك لو كارو كلام حدش تلقى موسيقى خلي خلي وموز مزمور خاني خلي وحدش زود مزمور نسو ده قاعدين بمن بسمع نت تايم نسو ميموري نت تحلف وسليبريشن ميموري زمان أقوم نجر أمتوا على تيزيون بتعمي سوبر رومانتيك بقى زي نحنا ساوند تراك نايو ساوند تراك أي تينك بحال بقى بتشجن نتو مومنت ميموري استجابرو له بزح كذي بتشانان بدمتن حزم مومنتات عين رصع منينا زخون حجي كلام سمعهم موسيقى سمعهم هذا تقنعي كلام جديد من لسهم كأم على تسلزي كل جديد هنا مومنت كله كله يقول شنا مزمور خاني خلي مزمور نسمعه بتشان تلي موسيقى مومنت انتو مومنت جالس ساوند تراك يحلهم زيون بدعمي رومانتيك عينه تودك تكون زجارة كان جاري تخلي ما احنا نقربكم زي اللي نجار نتعيو ميبي يا كم سبعين حدا حدا قدين افكار تقعد حاجة زكاة دي سيزبل بتليت نستد هوين اقل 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 من مسرح تزيها لو انسات صريحة عربة تلك انا زك امو نجار يكونن تصبو نجار يوم على تيوب بزحك زي وندك انسو يبات لي بنحنا ابوها لنكعز كارون عب تصح انو قلن زرمت ما تودي interested يكوننا عن حدا حدا modern سوانا دك انسو ميبي خدلو ايه خلاين قل ما بزحتنا يكوننا sometimes قل بتليك عا weekend breakfast حدا حدا دي surprise ستقرا weekend قل اخواني ذاليو نقوه تسيق ازغونا ورس صريحة تتبع زوم بتعمي قوال نسيت تفوتون بك عاتنا هلو تسوانا ورس صريحة surprise ستقرا زوم بتعم تفوتون اقاري مالتي قل كم تزولكم بتعمد ما ماسكيلاني تهم دبرهم نستخفي لان نسخهم كل قزيت فرحهم زي اي فقدون قل sometimes بتلي weekend كلام كلام كل اللي سمعنا معاتي سرپرايز تتجرى زيهم بتعم دس نجاري به في الليل ما تنسد وينا ما لتي بتعم دس بتعم دس بالرومانتيك عينات ودي زجارة كان تاي سويمينج بول حس كايا خير بحنسا وحام سوزيون استفالة أنا في قرب ميموري من قبل في الطرز جبر يوس زجبر نجاري في لذي حس كايا حام سوزيون بتعم دس النجار كمون كم رومانتيك حريف عينات ودي تكون زجارة كان نجاري قال يدما أنا بتعم صفوتو نجار أنت أيو بيكنيك حس كايا وزا نبيكنيك زلي ونجارات اللو كم بعد بري grapes, watermelon, قالت دليوم على تينا جارسكم وزيهم شامباين دينا مع التهم مخباري نورمال alcohol free شامباين عطونا لو يوم ما فتايا نزغنكم سوات بك عزيز لهم وانا جارب تحسكم كيدكم بيكنيك ابن برز دي اخواني خالي بيكنيك جاركم كم زي السلطة ايوة زي لهم مالتي تتخبر الله بتعم حق السيعة تخون مالتي زيون كل احنا دي كارس في الفوتو انا جاري قلت خالي ما ارتو ارتو زيهم ارت جالاري بحان ساب نقوم ناي كوني خاليو ويم كعان برز ديان قال اخواني خاليو زخون اسئلة خلطون كان سخص من ابستراكت سيلكا جيفت مهاب ويك عخفي الكابس عليك تسئلة اخواني خاليو اسئلكا جيفت مهاب زيون بتعمي دس نقاريو بزا قات امن دحر اسئلة دالي هونكم كونتاكت غاروني مستاني تشانال ويك عش سرچ كتغاروات خاليوهم كم زعلنا سؤال سلسلة زخونة تقول عا جيفتي بين عاون السؤال نسأل لهم زم تري وازل لهم سلسلة هم زعلنا سؤال جيفت ما هابون زيهم بتعم دسل رومانتيك زخونة نجاري مالتي كم ما تصل سينما يو ناب سينما حس كايا أتو سينما خيد سينما هم بتعم دسل نجاريو إذا ون دسل بق أنا خطف قرات فوركم كعبيز جبر نجاريو سلسلة ناب سينما حس كايا مخاد زوم بتعم دسل نجار لا يدما سينما حس كايا خيد كا كان بناء في أرث ستاري نتاريك بوي كعه رومانس عينة فيلم مرأي كناك بديهم في أرب دعمنا وصحن خيال زقبر نقاري نا مودة تغعب الدعمي حريفن جنتلمين زقبر كان نقارن تأيو نفاميليا سبقون محاوسان نفاميليا سبقون أبروش تاري عينة ودهون مالتي فتوات غدا تلتي بدعمهم تفوتو وي أمن نايلو محاسابي تفتحهم أفتحتي كي تحبكم لي كي توصلوا لايك كبروا سبسكرايب كبروا حدش تزهونكم كم نقول لكم زي اللي أبغى تسابع نزل نبرة كرتكم زغلوا زرزر كونا جرب عليك كبروا لكم يخلي بزيت تسيري ما أنت ما سجل مالتي بس عمون عليك كبروا
جنز جفتات مالتي شوكولات جالا جالا وعلى حزر مخيدي خالية مالتيو عادي سوان زنا براف كارتهم بعلكم كتو وان زي تغلو نبرز دين ديو نورمال معت ديو ويك عنا فقرهم عمت ديو فقرهم نتقلتو وحزركم نخيط دلي بزحات عماوي للوهم نفس تفل علي عدتات جن انا جفت ديلي باري سرحية صحي مالتيو زنلو نزلوها في كارتهم سلزل زلو عنا زف كارتهم سويتهم انت لهم نعيلا هنا مالتي فتحت سلك لكم فلتقطعت لكم اني حاويركم سلسنحهم بدعم تينكيو فتوات قطعت لتي بدعم اذا مسكنكم سلسنعي مني لكم للوم زنورا نحسب بزودي لكم بتاتوصلنا الرحب باي باي هياب دليبري مورات عماوي الناس تفلا ليونا يفعل سربرايز باكيجات وادي سابا انت نبر افكاريتكم كبون فتوتكم من زمركم نفقركم من نفتوتكم مجلتي هيابات لزنا سربرايز من قبر لكم تدالينا لنا كمون عمول عالم نتنبرو قبرات عماوي الناس تدليوه بحلا وقلونتن كماما اماماتن بحاد تصير قيزين افزل لكم وعدم بوتن دليبرك من قبر لكم تدالينا لنا نزوه لزا حبريتا اتفتحت يلو سركي بواتساف ايمو بميسنجر تيكست جمدوار ويكع ميسنج جمدحف كونتاكت جبرونا هياب دليبري.